بلوچستان ءِ دمگ تربت ءَ ڈپٹی کمشنر ءِ سرکاری لوگ ءِ دیما زالبولاں زہرشانی درشان کنان ءَ گوشت کہ مئے لوگ ءِ مردین پٹرول ءُ ڈیزل ءِ کاربار کن انت۔ زالبولاں اسسٹنٹ کمشنر کرم خالد ءَ گوں گپ کنان ءَ گوشت کہ مرچی 14 روچ بیت کہ آ پٹرول ءُ ڈیزل ءِ کاربار ءِ واستہ ایران ءَ شتگ انت، بلے انگت تک لوگ ءَ سر نہ بوتگ انت۔ کساس 1000 ءَ چہ گیش گاڑی سیمسری دمگ ہبدوئی راہ ءَ ایف سی ءَ داشتگ انت کہ آ 14 روچ انت کہ انگت تک یلہ دیگ نہ بوتگ انت۔ آیانی تہا 12 سالی زھگ ہم ہوار انت کہ آ پہ لاپ ءِ شوہاز ءَ ڈیزل ءِ کاروبار ءِ کنگ ءَ شتگ انت۔ دومی روچ ءَ ہم زالبول ءُ مردیناں شہید پدا چاراہ ءِ سرا زہرشانی درشان کت۔ مین چوک ءِ کش ءُ کر ءِ دکان ءُ بیپاری جاہ بند کت انت۔ زہرشانی درشان کنان ءَ یک زالبولے ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ مئے تکلیپی ایش انت کہ مئے گونڈوانا مرچی 15 روچیں آ شتگاں ابدوئی ءَ۔ ادا نیوز ہم دیگ بوتگ کہ ابدوئی پچیں او گونڈو وتی کارا شتگاں۔ اے گونڈوانا نہ کارے نہ روزگارے دگہ ہچ نیستیں۔ ما وتی گونڈوانی وانگا پشتا چنڈاں، ما ہمے لاپے شومی ہمے گونڈوانا راہ دیاں دیما کہ شما بروئے تیلے کارے کنے، انگو آنگو کنے، نوکری و ما زاناں مئے واسطہ نئے، بلے ما ایشانا تیلے واسطہ دیم داتا، اے شتگاں مرچی 15 روچ انت۔ ہمودا پستگاں، ایشانا آیگا نئے لگائی، ایشانا تنا گتا، ایشانا تن بیوار کتا، ایشانا گژنا بیوار کتا۔ ای اگر آپ لوٹاں، ایشانی مال مت لٹے، اگر نانی اگر لوٹاں، ایشانی مال مت لٹے۔ نانو، نانو آپ مل ایشانا، ایشانا گوما سک مطلب عذاب بوگا ہمے گونڈو کہ آ گوشاں ما کایاں آہگا نیلنتے۔ تو گوشگا ہے کہ ابدوئی پچے، تو ایف سی والا پرچا ای گونڈوانا انچو اذیت دیگا ہے، چنچو عذاب کنگا ہے تو ای گونڈوانا؟ یک گونڈوے پرندوشی گون بوتا، آئی ءَ وفات کتا چہ بیماری حالتا۔ ما مرچی زی ما اتکگاں ڈی سی ءِ لوگ ءِ دپا اور ڈی سی ءَ چہ ریکویسٹ کتا کہ بیا مئے گونڈو اودا پستگاں، مئے گونڈوانا در کنے، مئے گونڈو اے راہ ءَ پچ کن، بلے وتی غریبی ءَ کناں، بلے اودا را کنڈے جنگ آہانا پرماہگا ایں، آہانا کار دارے جنگ پرماہگا ایں، بلاکے چست کنگ پرماہگا ایں۔ انگا آہانا لٹ دیگا ایں، مئے گناہ چی ایں، مئے قصور چی ایں؟ 10، 10 ہزار لوٹگا ایں، مئے گونڈو ہمودا نشتگاں، عذاب۔ مرچی 15 روچ ما اتکگاں ڈی سی ءِ کرا زی ریکویسٹ کتا کہ مئے گونڈوانا یلہ دیائیں کہ مئے راہ پچ کنائیں، بلے نا ادا ڈی سی در کیتے۔ زی ما لوگا دپا ہڑتال کتا، ڈی سی در نیتکا، اے سی مارا تسلا داتا کہ کیتے، بلے دوشی نے سجیں شپا ماتانا واب نیستے، ماتانی چمانی واب شتگاں۔ کہ یا گونڈوے وتی دستا دلا پر بکنے کہ یا مات یا شپی وتی چکا مگندی، آئی ءِ حالت چی بیتیں کہ مئے ماتانا مرچی 15 روچے کہ بی پی ءِ حالتا کپتگاں، وتی چکانی واسطہ انچو عذاب ای اور بنتے، ای نانان دیما کننتے، آہانی ارس رچنتے۔ ما چون بکناں، ما کیا ای کرا برواں کہ مئے گونڈواں یلہ دیانتے، مئے راہ پچ کننتے۔ ای مئے بنیادی پیشہ ای بوتا تیلے کار۔ مئے وقت مردماں اشترے سرا، ہرے سرا ہمے تیل کشتا۔ مرچی مئے جنیناں وتی زر بہا کتگاں، وتی جاگہ بہا کتگاں، وتی لوگ بہا کتگاں، ہمے گاڑی کن زرتا شتگاں اودا۔ بلے مرچی مئے گونڈوانا اودا عذاب کنگ بوگا ایں۔ یقین باور کہ مئے گونڈواں زی فون کتا، آہانی آواز تک در نہ ایتیں۔ انچو آہانا شدا دلاپ کتا۔ مرچی ما ادا اوشتاتگاں، ما ڈی سی ءِ واسطہ اوشتاتگاں، بلے سوبی 9 بجہ ما اوشتاتگاں۔ انو ٹیم باری چنچو کہ مارا گرما عذاب کتا۔ بلے ڈی سی نہ ایتیں۔ ما ریکویسٹ کنیں عوام مارا کہ مئے گوما گون بہ بی گون او ابدویا پچ بہ کنائینی کہ مئے گونڈو انچو عذاب مہ بنتیں۔ گڈسرا زہرشانی درشان کنوکاں لوٹ کت کہ مئے مردم یلہ کنگ بہ بنت و اے وڑیں جیڑہ زوت گیش و گیوار کنگ بہ بنت تاکہ مئے کہول ءِ مردم پہ لاپ ءِ شوہاز ءَ چو بزگ و جنجال مہ بنت۔ عکس کش بلال بہار اوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔